Bonjour à tous, dans cette vidéo on va voir les diviseurs de zéro dans un anneau et la structure d'un corps. نبداو بسم الله. Les diviseurs de zéro dans un anneau. غتخدم بهم بزاف، ما تشوفهمش وتخليهم يدوزو، تقول صافي عرفت الكور، عرفت لانو، عرفت كذا، تخليهم يدوزو. لي ديفيزور دو زيرو حنا اش كنعرفو في اخ؟ ديما غندير لك بروجيكسيون في اخ. اش كنعرف في اخ؟ كنعرف بان الا شديت واحد ليليمون كيلكو سوا اي بي خديتهم كينتميو لاخ، درت واحد الدوزيام لوا، انت الدوزيام لوا اونتر لي دو زيليمون، وقلت كيساويو ليا ليليمون نوتر ديال البروميير ليليمون اللي هو زيرو. اش كيعطيني هذا؟ كيعطيني يا اما اي تيغال زيرو و بي ايغال زيرو. متفقين؟ لي ديفيزور دو زيرو كيحقوا لينا العكس، سوا ناخد A étoile truc un anneau et on a deux éléments de A. Si A truc B est égal à B truc A est égal à E avec A. دابا حنا الا كنا باغيين نخدمو على هاد الحساب، الا كان A truc B est égal à E، حيت هذا هو truc وهذا هو E، راه خاص soit A est égal à E ou B égal à E. Avec A différent de E et B différent de E, il est qu'un A truc B est égal à B truc A est égal à E ou A différent de E, B différent de E, on dit que A et B sont des diviseurs de 0, 0 dans A. متفقين؟ هنا ما يمكنش تلقى دو زيليمون اللي يكونوا ديفيرون دو زيرو البرودوي ديالهم يعطينا زيرو، ما يمكنش. دونك هاد لانو هادي نادمي با دي ديفيزور دو زيرو. غنعطيك اكزومبل. غناخدو لونسومبل زد سي زد. شنو هي هاد لونسومبل هادي؟ راكم كتعرفوها، قريتوها في لاغيتميتيك. لونسومبل زد سي زد شكون فيها لي كلاس. شكون هما لي كلاس اللي كاينين في لونسومبل زد سي زد؟ فيها الكلاس 0، كلاس 1، كلاس 2، 3، 4 اي 5. هادي هي لونسومبل زد سي زد. اش كتعني هاد لي كلاس هاد؟ نيمبورط كيل نومبر كيف ما خديتيه من لونسومبل زد غدير ليه ديفيزيون سور زد، غيكون عندك واحد لو ريست. هاد لو ريست سور لا ديفيزيون سور زد سوا غيساوي 0 سوا 1 سوا 2 سوا 3 سوا 4 سوا 5، ما يمكنش يساوي شي حاجه اخرى. الا كان لو ريست ديال هاد ليليمون اللي غتاخدو من زد كالكونك غيعطيك زيرو، دونك هذاك ليليمون ابارتيان زيرو بار. الا كان لو ريست ايكال 1 راه ابارتيان 1 بار. اكزومبل مثلا 12 ديفيزي بار 6 لو ريست ايكال 0، دونك 12 ابارتيان 0 بار. 15 divisé par 6 غيكون لو ريست هو 3، دونك 15 ابارتيان 3 بار. n'importe quel élément الا درت ليه ديفيزيون لو ريست سوا 0 سوا 1 سوا 2 سوا 3 سوا 4 سوا 5. دونك هادو هما لي غناخدو ان نانو. on a Z 6Z mené de la loi plus et la loi multiplication. هاد البلس والمultiplication dans les classes هنا في هاد les éléments est un nano. هذا est un nano. Est-ce que هاد l'anneau admet des diviseurs de 0؟ c'est-à-dire واش عندنا des éléments يكونوا différents de 0 ولكن ملي غندير لهم multiplication بيناتهم غيعطينا un élément de 0. Oui, on a deux différents de 0 et 3 différents de 0 et la classe 2 multipliée par la classe 3 غيعطينا la classe 2 fois 3 اللي هو la classe 6. وشنو هو لا كلاس 6؟ شكون هما لي زيليمون اللي غيكون لو ريست ديالهم هو 6؟ هما لي زيليمون اللي لو ريست ديالهم هي 0، حيت الا كان لو ريست هو 6 غنزيد ندير ديفيزيون encore une fois غنلقى لو ريست هو 0 est égal à 0. 2 différents de 0 et 3 différents de 0 par contre la multiplication ديالهم donne 0. نقولوا alors la classe 2 et 3 sont des diviseurs
de 0 dans l'anneau Z 6Z, menu de la loi, l'addition et la multiplication dans les classes d'équivalence. متفقين؟ غنزيد كإكزامبل آخر. شنو نقول لك بأن ولا ناخذ لونسومبل دي فونكسيون ولا بلاش خلينا نديرهم في سميتو حتى نديرهم في لي زيكزارسيس. دابا غنعطيك واحد ديفينيسيون. غنعطي ديفينيسيون دابا ديال لي زانو اللي فيهم دي ديفيزور دو زيرو ولي زانو اللي ما فيهمش. بحال دابا قلنا ار موني دو لا لوا بلس اي لا لوا مولتيبليكاسيون نادمي با دي ديفيزور دو زيرو. هذا ادمي دي ديفيزور دو زيرو. نكتبها لك هنايا كوم اكزومبل باش تبقى عندك ار بلس و نادمي با دي ديفيزور de 0. Ou la braille égale car quel que soit x, y, deux éléments de R, on a x fois y est égal à 0, implique que x est égal à 0 ou y est égal à 0. Donc on a pas de définition. On dit que l'anneau A étoile truc est un anneau. دابا دوك لي زانو اللي ما عندهمش ديفيزور دو زيرو كيتسماو دي زانو كومبلي. اللي بحال هاد لانو هادي سي ان انو كومبلي كيتسماو دي زانو كومبلي. ايت ان انو كومبلي s'il n'existe si seulement s'il n'existe pas des diviseurs de 0 dans A menu de la loi étoile dans l'anneau A étoile truc. C'est-à-dire quel que soit A et B, deux éléments de A truc B est égal à B truc A est égal à E, implique A est égal à E ou B est égal à E. Ça marche. نعطيك دي زيكزامبل ونشوفوا واش دي زانو كومبلي او نو. غنعطيو لي زيكزامبل ونشوفوا واش عندنا دي زانو كومبلي او نو. لي زيكزامبل اللي غناخدو R plus fois est un anneau complet. Je fais l'exemple. Z 6Z menu de la loi plus fois ce n'est pas un anneau complet car il y a des diviseurs de 0. On a déjà traité les 2 et 3. Z 5Z menu de la loi plus 3 est un anneau complet. كيفاش غنبينوها؟ غناخدو لي زيليمون دو زد 5 زد اللي هما 0 بار 1 بار 2 بار 3 بار 4 بار. غندير طابلو دو ملتيبليكاسيون. غنلقى باش تساوي لينا هاد الملتيبليكاسيون 0 on doit avoir soit A est égal à 0 ou B est égal à 0. Donc même il n'y a pas des éléments différents de 0. Deux éléments différents de 0 et la multiplication ديالهم égale à 0. C'est facile à vérifier. خاصنا نديروها باش نديروها في لي زيكزامبل. المهم كوم دابا نديروها في ليكزامبل نديروها. غنعطيك ان اكزرسيس. نعطيك ان بتي اكزرسيس بينو لينا. بالنسبه لي زيكزرسيس غنحط في الديسكريبسيون واحد لا سيري فيها دي زيكزرسيس سور لي ستركتور الجبريك اون جينيرال. نبغيك تخدمها ضروري باش من بعد نديرو الكوريكسيون ان شاء الله ونلوحوه تا هو اونلاين. المهم
غنعطيك هاد ليكزيرسيس غناخد واحد لانو سوا A étoile truc un anneau quelconque et A un élément de A. L'exercice qui vous montre que si A est inversible pour la loi truc, خصنا نقولوا A est inversible, خصنا نقولوا pour la loi truc, حيت A راه déjà inversible pour la loi étoile, حيت A étoile est un groupe commutatif. Alors A ce n'est pas un diviseur de 0 dans l'anneau A étoile truc. يعني باش تبين ان A إلا كان A inversible pour la deuxième loi راه A ce n'est pas un diviseur de 0. هذه فاش غتنفعنا هاد البروبريتي اللي غادي دابا نخدموا بها اللي غادي نخدموها في لي زيكزارسيس وغنوليو نخدموا بها ان نقدر نخدم بالكونترابوزي سيتادير الا كان عندي A est un diviseur de 0 نقدر نقول بان A راه نون انفيرسيبل. يعني الا كان عندي A est un diviseur de 0 راه A est un élément non inversible pour la deuxième loi. متفقين؟ بقى لينا دابا الكور. حاجه وحده اللي بقات لينا هي la structure du corps. C'est quoi un corps? الكور راه هو بحال كتكمل لانو. حتى شنو هو الحاجه اللي عندنا ما عندناش في لانو؟ شوفوا structure d'un corps. شنو هما الحاجات اللي ما عندناش في لانو؟ داكشي اللي غادي ما عندناش في لانو غادي نكملوه باش يولي عندنا انكور. شنو الحاجات اللي ما عندناش في لانو؟ عندنا ايطوال تاع جروب كوميتاتيف، هذه حاجه باينه، وعندنا لا لوا تريك اي اسوسياتيف، ولكن ما قلناش بان لا لوا تريك عنده ان اليمون نوتر. هاد الكور هذا غنزيدو ليليمون نوتر بور لا دوزيام لوا. شنو هي الحاجه اللي ما قلناش ثاني؟ ما قلناش بان توت اليمون دو ا ايت انفيرسيبل بور لا لوا تريك. المهم باش نهضروا هنايا غنقولوا سوا غناخدو كا، غنسميوه ديما كا هاد الكور، حيت الاصل ديال الكور سي ان نون جو بونس كو جيرمانيان خرج في الالمان. كان الكور في الالمانيه كيتكتب بلا لاتر كا، هادشي علاش كياخدو كا. المهم حنا سامبول صافي ان انسومبل muni de deux lois. Loi de composition interne, étoile et truc. نفس الشيء قلت لك، غير لانو غنزيدو على دي بروبريتي اللي ناقصينها. On dit que K menu de la loi étoile et truc est un corps si تحققوا لينا هاد لي بروبريتي. premièrement خاص K étoile truc يكون ان نانو. K menu de la loi étoile truc est un nano. هذه اول حاجه. لا دوزيام شوز اللي خاصو يتحقق لينا شنو هو لا دوزيام شوز؟ خاص كا يكون قلنا هذا انو. اش كيعني ان هذا ادمي ان ليمون نوتر، كيعني ان شحال من حاجه، ولكن لا لوا تريك سولمون اسوسياتيف. انا غنزيد بان لا لوا تريك ادمي ان ليمون نوتر. كا ادمي ان ليمون نوتر. هاد ليليمون نوتر غادي نسميه مثلا ان كا. غير كنسميه، خدو اللي بغيتو، ان اليمون نوتر ان كا، حيت ديما هاد اللوا الثاني كيكون لا ملتيبليكاسيون اون اكثريه غنسميو ان كا بور لا لوا تريك. هادي هي ثاني حاجه، سيتادير كو كا ايطوال تريك دابا شنو غتولي؟ ان نانو unitaire.
c'est-à-dire. Troisièmement, pour la loi de Trier, c'est les éléments inversibles pour la deuxième loi. Quel que soit x appartient à k, moins l'élément neutre pour la première loi, donc avec E et l'élément neutre pour la loi étoile. علاش خديت pour la loi étoile non مثلا خديت R plus fois tous les éléments sont inversibles pour la loi multiplication de R non tous les éléments sont inversibles sauf 0 tous les éléments sont inversibles sauf 0 je connais 0 هو l'élément neutre ديال la première loi اللي هو la loi d'addition donc quel que soit x appartient à k moins E avec E l'élément neutre pour la loi étoile x est inversible pour la loi truc. C'est-à-dire, il existe x' appartient à k moins E tel que x truc x' est égal l'élément neutre 1k. Ça marche. هذا هو un corps. En général, là بغينا نجمعوا هاد لي بروبريتي هادو propriété pour résumer هاد لي propriétés كاملين k étoile truc est un corps si k étoile est un groupe commutatif. Deuxièmement, دابا ولا عندي ان اوتر جروب علاش حيت كا موني دو لا لوا تريك اي اسوسياتيف هادي بيناها في الاول تريك تان لوا دو كومبوزيسيون انترن دونك ودابا ولا عندي ان اليمون نوتر ولاو عندي توت لي زيليمون دو كا موان ليليمون نوتر بور لا لوا ايطوال est inversible donc k moins l'élément neutre de la loi étoile menu de la loi truc est aussi un. Notre vidéo se termine ici. La prochaine vidéo, Inch'Allah, ça sera pour les morphismes et les homorphismes d'un groupe et aussi d'un anneau. Et pour la série, la description, la correction à dire Inch'Allah.